سیدنا لوط علیہ السلام کہ قوم ءَ را اے خبر گوشت، قوم ءَ آرا ہم یک جوابے دات۔ بلے جواب چی؟ فما كان جواب قومه إلا أن قالوا أخرجوا آل لوط من قريتكم۔ دگہ جوابے نہ بو آئینے۔ یعنی جواب اے بوت کہ واجہ، او میتگ ءِ مردماں، او شہر ءِ مردماں، او مئے قوم، مئے قبیلہ، اخرجوا، لوط علیہ السلام و آئی مردمانا، آئی اولاداں، آئی سیاداں، آئی ہمراہاں، صحابیاں، اے تمام در کنت چہ اے شہر ءَ۔ چہ وتی میتگ ءَ درانڈیہ اش کنت، بگلینت اش۔ قبول کنگ ءِ بدل ءَ قوم ءَ نشت وت ما وتا فیصلہ کرت کہ اخرجوا آل لوط من قريتكم۔ لوط علیہ السلام و آئی کٹم ءِ مردماں چہ وتی ملک ءَ و میتگ ءَ بگلینیں۔ پرچا؟ انهم اناس یتطہرون، اے لہتے انچیں مردماں کہ وتا پاک و پاکیزہ دارگ لوٹاں۔ یعنی وت ای زانت کہ اے کار کہ ما کنیں پلیتی، نجاستے۔ بلے اشی و انگت کار اشی یلہ نہ دا۔ انهم اناس یتطہرون۔ وقتی کہ خبر چہ حلوت ءَ گوست، وقتی کہ نوبت پہ ہمودا رست کہ نوں یک خبری ببی، یک پیغمبر وتی خبر ءَ یلہ بدنت و بروت پشتا، یک پیغمبر گوشگ ءِ مطابق اے قومانی سر اللہ عذاب بے۔ فرمان کہ فانجیناہ و اہلہ۔ عذاب اہت پہ اے قوم ءَ۔ فیصلہ اہت عذاب ءِ۔ اللہ۔ بلے فرمان کہ من نجات داتنت لوط علیہ السلام ءِ مردمانا، فانجیناہ و اہلہ، آئی جندارا و آئی کلیں ہمراہانا۔ ہاں، یکے درمیان شت، ار ہلاکت رسید، آ دگہ کسی نہ ات۔ آ سیدنا لوط علیہ الصلوۃ والسلام ءِ لوگ بانک ات۔ وت بہترین حیا و عفت ءِ مالک۔ لیکن وتی قوم ءِ ہر معاملہ شر و گندگ ءِ تہا چہ وتی قوم ءَ راضی۔ و قوم ءِ معاملہ ءِ تہا ہر رو گوں لوط علیہ السلام ءَ جنگ و جیڑہ کہ تو چے لوٹے، تو چے کنے، مئے قوم ءَ چیا اینکہ بہر بانگ کنے، مئے قوم ءَ چیا اینکہ جنجال و پریشان کنے۔ چہ آیانی سلکاریاں راضی ات۔ گڑا فانجیناہ و اہلہ، کہ آئی جند و آئی کہول ءِ تمام مردم ما نجات داتنت، الا امرأتہ، بید آئی زالبولا۔ اے جن آدم آرا نجات دیگ نہ بو۔ لوط علیہ الصلوۃ والسلام ءِ سر ایمان آروکیں آئی بیل و یار، آیانا ہم تکلیفے نہ رسے، بلے اے جنے پشت نہ کپت۔ فرمان کہ قدرناها من الغابرین، مئے ہم فیصلہ ہمے بوتت کہ اے دیما روکے نہ بی، پشتا پشت کپوکے بی، برتروکے بی۔ گڑا چے بوت نتیجہ؟ نتیجہ اے درات کہ وامطرنا علیہم مطرا، وامطرنا علیہم مطرا، ہورے ما گورت اشانی سر۔ ہورے، بلے عجیبیں ہورے کہ آپ ءِ بدل ءَ سنگ ءَ گورت۔ گڑا وامطرنا علیہم مطرا، فرمان کہ آیانی سر من ہور وتی راہ دات۔ و سبحان اللہ، مطرا فساء مطر المنذرین۔ گڑا آ مردمانا کہ پیسرا ڈاہ دیگ بوتت، آیانا آگاہ کنگ بوتت، آیانا سرپدی دیگ بوتت کہ گوں پیغمبر ءَ نوں وتی جنگ ءَ خلاص کنت و امن ءِ گورا برویت، وتی راہ ءَ یلہ بدے، بلے آیاں گچین کرتت گوں پیغمبر ءَ جنگ و دعوا۔ فساء مطر المنذرین، گڑا آ مردمان کہ ڈاہ دیگ بوتت، آیانی سرا اے ہور کہ گورتت، باز سلیں ہورے ات کہ تمام تمام چہ منکراں ہمے سنگ و ڈوکانی چیرا بار گپتنت و کشگ بوتنت و مرتنت و کسے نہ بچت۔ آخر بیا بچار۔ سبحان اللہ۔ قل الحمد للہ۔ تے پیغمبر صلی اللہ علیہ وسلم بگوش، تمام صفت و ثنا قابل تعریف، ہر چیزے کہ تعریف کرزی، اے فقط اللہ ذات ہے۔ بگو کہ پاکیزہ و بے عیب انت اللہ ذات۔ آخری جملہ، وسلام علی عباده الذین اصطفی۔ و اللہ ہما بندیاں کہ اے گناہانی تہا گون نہ بوتگ، اللہ نافرمانیانی تہا نہ بوتگ، آیان سلام ہے۔ پدا فرمان کا، اللہ خیر عما یشرکون۔ بلکہ ہمے وت بچارے کہ شما شرترے یا اللہ ذات کہ وحدانیت و توحید عقیدہ و ایمان و عمل بنیاد سرا۔ تو اے بوتنت گپ و قصہ اللہ رسولانی کہ اللہ دین خاطر آیانی سرا چے گوستا و چے حال و بود بوتا آیانی۔ و تو امت محمدیہ وقتی کہ اے دین داروک و جلوک و حفاظت کنوک ئے، گڑا ترا ہم فکر کنگ لوٹی کہ تو اے بابتا چے کرتا، تو چنچو آپ تہا ئے۔ اللہ رب العزت کوتاہی درگوز کنات۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.